علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام دوست سارے پی ٹی وی ماحول چینل کوں سلام تھی ڳیا۔ تساں اڄ ݙیہدے پئے ہو، اساں ہک جیڑھا نا گندم the survey تھوڑا کریندے پئے ہیں، ݙیہدے پئے ہیں کہ گندم کوں کتنی دیر ہے، کتنی دیر بعد اے گندم آ ویسی۔ ماشاءاللہ کݨکاں جیڑھا نا بالکل ساول تھوڑا ختم کر ڳئن، تساں ݙیہدے پئے ہوسو بڑا ہی زبردست بھوریاں کݨکاں تھی ڳئن، بالکل بھوریاں بھوریاں۔ ہݨ تقریباً توں تقریباً 15 توں 20 ݙینہہ دے وچ گندم ساݙے کول نویں آ ویسی۔ تساں ݙیکھسو جیڑھا نا جیڑھی گندم دی ساݙے کول ہݨ قلت تھئی پئی ہے، قلت توں بعد ولا جیڑھا نا کہانی ہریالی، ہر شے ماحول ہو ویسی۔ تے تمام دوست ہݨ ݙیہدے پئے ہوسو، تہاکوں اے ویڈیو جیڑھا نا تقریباً اچھی لڳدی پئی ہوسی۔ ویڈیو ساݙی اچھی لڳے تاں چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو ساکوں کہ تہاݙی ویڈیو کیویں لڳی۔ اے تساں آپ ݙیہدے پئے ہاوے، اے ہݨ کݨک دی اے پوزیشن تھی ڳئی ہے، تقریباً کجھ ݙینہاں تک آ ویسی۔ ہݨ تساں آپ ہی اندازہ تقریباً لا گھنسو۔ اے سارا ماحول ہے تہاݙے سامݨے پوریاں کݨکاں دا۔